سلام زخبركمن زخبركنن سدرا أورا ميديا جونوسايد كوينات تግራይ بعل خاوزولا حمشت عامت عصيرولم أوشت حمشت عامت زلو معبالة ملكيتو أب تግራይ لعلي 10 عامت بغازيطنينتن ممهرنتن زغلغله تغادالاي حادث صحف ليخلنالهم كم الصعب أقربنا يلنا لايك شيرن سبسكرايبن كتغورون ريتكم كتصحفولنا نلابوم عالم بعلما بحمام HIV فيروس تشنقا تمرامرتي مدحانيت سينامولم اتي حمام حد غزاندان كحخ بلبدا بمليونات تقزفوم بفطاري صعر تمرامرتن دغاف منغستات عالمن نصا ولدو مولاد زخ المدحانيت ترخيبوم بزي دما ابينيزر فلماي تግራዋይ كابتي فيروس نصا خوين مولادو مزرارب نيرو أبينيزر مالت إجزابير مسجن مالتيوم بحكي اتخونات تأمر ينيرون يترف كاب HIV نتس أمولاد تمرمير كانت أيخان تتبهيل كون تمسجن زبل جزء ينيرون مجمرة كانت تقرأ في مستقامت أنا خوينا نتسأل خونا ولا أنا مجمرة تقامت مجمرة تعمل حيث لمكرر التجارة تبعية كاب الشلس لا عشل كي يحلف وانا عشل كي يحلف مالتيو نحرقه وليد بحكي أبتوان مناسي مهرات فلاتات وزتيلون كيف لهم سب بسنك HIV كم قوتلي زرقف نيرون كالي أبتوان حزب تግራይ كون إثيوبيا كاب دخنتن دنقرنان كاب كويناتن هوكتن وصيو تسفاسن يقوم قبل معز الساتفولون زربحلون جزياتي نيرون أبكلتشن 13 لكع 5 لومي ورح تقمتجن أب تግራይ بعل جونوسايد كوينات تولع زي سعيبو كاب علتها وقع تግራዋይ جميرون كسام مرخب حفاش زعبا قرن أفريكا يلون عالم كل نجر تقايرم صلاتي تلافينوم حزب تግራይ كصنتو بسماي درون تواقعت نفرتن حويسون ماليا زيبلوم عتقس تعاطقو ششو سراويت كتيتوم جونوسايد فصيموم بانصارو دما اب تግራይ يترف تتኳስ برت عتقي بتر حيزوم قطيموم زيفلطون اب سرحن تمرتن زنورو مناسي إيدين إجرين أكيبة عدي أي تدفرن بمبال نمخته كتيتوم يوم بزيدما أبينيزرن كالوت بزحات ملامل مناسين نبارر تجارلتن مسوعات خفيلهم حدا مليون زخون وجنات بحيلتات صلعت سنيتهم للي حدا 225 شحدك أنستيو تعميسن بمليون زغصر وجنات كمو مربتهم تفناقيلهم تمزابيلهم بمليون زغصر وجنات تلمتاتن حلمتاتهم كشفوهم كونستراكشن سرحتني أنا رجعتنا كونستراكشن نبرتها جزء سرح سلام سرور أستفعل عليه سرحني أنا بعلي حزب تግራይ نمصنات انت زي تخايلو نمبتتان عليموم تلافينوم ششو سراويتن درونن حاويسون زمناو عدقن حيزوم جونوسايد كوينات تግራይ زاوج صلاتيم ب10,000 زي ملؤ عطقات تግራይ دحر دما كم أبينيزر زامسول جغان مناسيم اب حصير غيزنا تواغو زسلطون እና سلطون زواغو تصمبيروم صلاتي استلمو صنت حزب تግራይ ملؤ بملؤ كيفصمو تمكيتوم بخوينات حساب لبو زي سمرلو صلايم حزبي كم حزبي بطمياس كرغف حصوص راديتنا بتግራይ كيات تخل كيلوم 360 دغري كبيبو عصيوم تግራዋይ ግን አውሽጥ ይርካባቱ እና በቃቃ እና ተሐጋገዘ ዲያስፖራ በዲፕሎማሲን ካሎ ስራሕትን ሓገዙ ክልተ ዓመት ጽንሕ ኩናት ዕጽዋን ክባን ሙጻት ኸይልዩም زي نصلات زدنگصن عالم زگرمن جگنነት ተጋሩ ብልጽግና ኣብ ቅድመ ዓለም ስምምዕ ሰላም ክፍርም አገዲድዎም ውዕሊ ስምምዕ ፕሪቶሪያ ተፈሪሙ ውዕሊ ፕሪቶሪያ ንሰላም ደላይ ዓብይ ቅሳነትን ተስፋን ይነይሩ ይኹን በርቲ ውዕሊ ተኽስጠጠው ካብ ምባለን ግልጋሎት መሰረተ ልምዓት መሃብን ዘለለ ዘተኣማምን ሰላም ኣይፈጠረን ተመዛበልቲ ናብ መረበቶም ኣይመለሰን ግዛት ትግራይ ውሕሰይ ገበረን ሰራዊት ትግራይ ናብ ስርዑ ናብሩ ኣይመለሰን ኮታስ ብዙሓት ዓበይቲ ስምምዓት ኣይተፈጸሙን 5 ዓመት ብከን ዳይምኒው ዘምሰብ ዚኦም ሳቶም ስካዕ ዝምብላ ዓወጥ ይሕመለው ታክሲ ዓልኾን ክረ بزي دما لومي ورحي 50 عامتو زغصره جونوسايد كوينات تግራይ بسلاحتا قصيل مبر ططو يبلن ازي بكوينات كصنت زي كال حزبي بسلاحتا خصنت انت زي تخايلو دما بستفالالي منجد خبتاتن مغبار زبل شرح እና ተፈጸመዩ ተደናግጦ ይወጣ በራሱም ተመልሶ መጥቶ ሰፍሯል አሁን ከኛ ጋር እቺ የሚቆጠር ሰው ይኖራል ይሄደውም ሰው ለማስመለስ እኛ ተቃርኖም የለን جونوسايد تفصمل لي أكالس سنتكنس سلاي أبوي هافتم ناتنا لو ساعات جن لب خعين يروم جنا من تأتيهم أو شو كشة أنا باور من تأتيهم
انتريم ادمنستريشن كده ثلاث عام لزقنا انتريم ادمنستريشن باس كيقصوا زي يقولوا ناي بوليتيكا سجل جوانات بزي حمو سادي the primacy of the party ناي تو بارتي هلونا على حزب هلونا هم زغنا بتقول يرمنا ኣብቲ ክልተ ዓመት ጸላኢ ፊት ንፊት ገጢምካ ምምካት ደም ዘፋስስ ኩናት እንትፍጸም ማሕበረሰብ ዓለም ጆኖሳይድ ኩናት ትግራይ ጠጠው ከብሎ ጻውዒት የቕርብ ነይሩ የተሓሳስበና ኣሎ ካብ ዝብል መግለጽ ዘለለ ከም ዘይነበረ ይዝክር እዩ ሕዚ ድማ እቲ ውዕሊ ፕሪቶሪያ ክትግበር ጽዕንቶ ክፈጥሩ ብፍላይ ንኣፈራርምቲ ኣካላት ብተደጋጋሚ ጻውዒት ቀሪቡ እዩ ዛጌድ እዚ ጻውዒት ሰሚዑ ዘተግብር ሓይል የለን ኮታስ ምትፍናን እናሓየለ ተዋዓልቲ ተመሊሶም ናብ ኩናት ከይኣቱ ዘስገአሉ ኩነታት ተፈጢሩ እዩ ዘሎ ኣብ ትግራይ ቅድሚ 20 ዓመት ንፈለማ እዋን ኣብ ደማ HIV ኤድስ ቫይረስ ዘለዋ ወይዘሮ ግደይ ነፃ ኮይኑ ዝተወለደ ኣብየነዘር መበል 20 ዓመቱን ከየኽበረም ወርሒ መስከረም 2014 ዓመተ ምህረት ተሰዊኡ እዩ አጋጣሚ ዝቆን አለ ተወሊዱ ዓዊ ድሮከላ መስዋዕት ወጽሑ ተጋዲሉ ተሰዊኡ እንደ ዓመቱ ወደ 18 ዓመቲ 6 ወርሒ ካብዚ አኸይቱ ያው መስከረም 2010 ተርባዕቲ ብትተምዕሩ ክትሉልና ማለት እዩ ኣብ ቆበካቢ ተሰዊኡ ለና ማለት ንሽተይ ከቢድዮ هو كاو بدحريو كل تشجر حليفي مستولد ولا انا مستولد تقول على بطعم بطبع يخون بسرح صبغ ولا مسجن قال عينيرو بصرو مدحانيتي كيو حتى النهر سينير كبغ العتيز حزب تግራይ ከም ህዝቢ ልክዕ ከም ኣብየነዘር ዋጋ ዝተኸፈሎም ወለዶ መላምል ቀያሕትን ጸለምትን ዋጋ ከፊሎም እዮም በዚ ድማ ተስፋ ዝቆረጹ መናእሰይ ትግራይ መረበቶም ናገደፉ ዳግም ይስደደሉ ተመዛበልቲ 5 ዓመት ኣብ ኬንዳ ቁርን ንፋስን ፀሓይን ዝናብን ዶሮናን ጭቃና ተፈራርቆም ዘሕለፍዎ ጫፍ ጸገም ብቀትሩ ብዝብኢ ዝብልዑሉ ግዜ ተፈጢሩ ሞትን ስቃይን ዕለታው ተርእዮ ኮይኑ እቲ ውዕሊ ፕሪቶሪያ ምፍራሙ ትግራይ ከጽንቱ ዝተላፎኑ ሓይልታት ዝበተነ እዩ ነይሩ ይበሃል እቲ ውዕሊ ምፍራሙን ብዘይ ምትግባሩን ኣሰላልፋ ፖለቲካ ቀይሩውን ይበሃል እዩ ከምቲ ቅድም ክብል ዝተገለጸ ተዋዓልቲ ካብ ምትፍናን ጀሚሩ ኣብ ቀርኒ ኣፍሪካ ክሳብ ኣሰላልፋ ፖለቲካ ክቃየር ኣገዲድ እዩ በዚ ድማ እቲ ዞባ ከም ዞባ ኣብ ተጠንቀቕ ጠጠው ክብልን ዘተኣማምን ሰላም ከይፍጠርን ገይርዎም ብድምር ኣብ መንጎ ኤሊትን ኣመራርሓን ትግራይ ዘሎ ኣፈላላይ ፖለቲካን ዘይምር ዳን ጀሚሩን ክሳብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ዘይምርጋ ኣብ ኩናት ዝነበረ ህዝቢ ትግራይ ሕውየቱን ዳግመ ህንጸቱን ከይረጋገጽ ዕንቅፋት ኮይኑዎሎ ብጭቡጥ ድማ ትግራይ ኣብ ዝሕዚ ሰዓት ኣብ ከቢድ ጸገም እያ ዘላ እዚ ካሊእ ሓደጋ እዩ ዘንጸላልወና ዘሎ ደመና ኩናት ኣሎ ኣብ ትግራይ ምንም ተሓቢኡ ክሕባእ ዝኽእል ነገር ኣይኮነን ስለዚ ሰዓብየን ኩናት ብምርዳ ኣሰላልፋ ፖለቲካ ቀርኒ ኣፍሪካ ብምጽናዕ መዋጽእ መንገድና ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ሓድነትና ብምጥንኻርን ናይ ምድርዳር ዓቕምና ክንዕብን ይግባእ ንብል ሰላም